कहाँ हो ए मेरे बाबा, कहाँ हो मेरे बाबा, कहाँ हो ए मेरे बाबा, कहाँ हो ए मेरे बाबा, कहाँ हो मेरे बाबा, कहाँ कहाँ हो ए मेरे बाबा, कहाँ हो ए
کم شام غریبا کے مناظر ہو نہیں سکتے، کمیل اب تک یہی لوح قلم آواز دیتے ہیں، بابا جان بابا جان بابا جان بابا جان کہاں ہو اے میرے بابا، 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 پیش کر رہی ہوں یادگار-ے-حسینی ہماری خود جو اپنے معاشرے سرکار کی بہت ہی بہت ہی بہت ہی